اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك الحسين يا يبل فضل العباس عليه السلام رب صل على محمد وآل محمد وہ طاقت و قوت ہے بھری ناد علی میں بوجیو ذکر جو سنے ذکر دے مالک جو سنے تھوڑا ڈبل آواز گھٹ رکھے بھائی جان ایکو فلم کو سر علی بات ہے اجازت ہے نا میں ڈیوٹی پیش کروں اس تو اچھا میرے کو نسخہ کوئی نہیں اس ٹائم دا جو کچھ بندے اڑے موسم وال وے دن تے بات گھڑیاں وے دن میں الگ کرے سی او تا ٹھیک ہوئے انشاءاللہ ایتھوں دا بھی ٹھیک ہوئے میں سطر شروع کیتی ہے اس تو چنگا نسخہ کوئی نہیں اس ٹائم واسطے وہ طاقت و قوت ہے بھری ناد علی میں دلیل مشکل میں ہو جس کا بھی سفینہ نکل آئے سننا بھائی دل بولی تو بولیں جس کا بھی سفینہ آکو سید کوئی دلیل کہ بردی کشتی ناد علی دی پاور نہ وہ کنارے لگی ہوئے تے سانو سننا چاہ بھائی کشتیاں تا ڈھیر ہیں جڑی بات میں کرنی ہے کہ کمزور جی مخلوق اردو چ مکڑی سرے دن ساڈی سرکی اچ سنو ڈاور سرے دن پتہ نہیں تھوڑے علاقے چ ڈاور یا ڈور کمزور ترین مخلوق خود بھی کمزور ادھا جالا بھی کمزور آو جناب ادراب دے اس ٹائم چار مصرے میں شروع کی تن اندازہ ہو جاسی جو کیڑا بندہ معرفت کی کیڑی منزل تے بیٹھے مشکل میں ہو جس کا بھی سفینہ نکل آئے توجہ والی خاموشی چنگی ہوتی ہے غفلت والی چنگی نہیں اور سترہ پڑھنا کہ غفلت والی ہے توجہ والی ہے سفینہ نکل آئے او کیویں مکڑی ڈور کمزور مخلوق مکڑی بھی اسے پڑھ لے اگر غار کے منہ پر مالک فرمائے کون آدھے جو فلانا تے ہاتھ دا مجمع تے فلانا شہر دا مجمع بات معرفتی ہے مکڑی بھی اسے پڑھ لے اگر غار کے منہ پر جبریل امی کا بھی پسینہ نکلا ہے بس اتنی جناب دی توجہ نو تھوڑا میں چیک کرنا ہے مالک فرمائے سلامت رکھے معرفت آل محمد زیادہ تو زیادہ یہ منگی کرو جتھے باقی دعا میں منگ دے ہیں مالک ٹکر دے مالک پتر دے مالک رزق دے فلا چیز دے اتھے اے دعا ضرور منگی کرو کہ مالک چونہ دی معرفت عطا کر کم از کم ہر اگلی مجلس اچھا اگر پچھلی مجلس نہ لوں کوئی تھوڑا معرفت اضافہ ہویا ہے تب آتا سفر جاری ہے جو اگر اتھا ہی بندہ رکا کھلوتا ہے
اباد کوئی لطف نہیں، مالک تمہیں سلامت رکھے، اباد شاد رہو، کریم ذات کے اس پر کرم زیادہ ہے، اُن دے کرم نال سارا کچھ ہے، کریم ذات کے اس پر، خرم سترہ ملاحظہ، کریم ذات کے اس پر کرم زیادہ ہے، یہ جڑا شہری چلاب سے اس اور سے وہ ہے، یہ اشارے انہیں تے اپروچ کرو کہ کس پر کریم دے کرم تو ہیں، ہر کہتے ہیں لیکن یہ لفظ زیادہ تے زور کیوں ہیں، اگلی سطر پڑھ کے گل کھولے نا، قصیدہ شروع کرنا، کریم ذات کے اس پر کرم زیادہ ہے کہ مسجدوں سے بھی جس کے علم زیادہ ہے، سدا سکھی رہو، سدا معجزہ ہے، واقعی جمعی علی صاحب دے پین ذکر معجزہ ہے، یہ معجزہ نہیں تکے بھئی سال دا اوکھا ترین مہینہ رمضان شریف زہر ہے، اوکھا مہینہ دے وچ ہر چیز دی لمٹ ہے، تے رات دا سمجھو دی رات لے بد اٹھی منا پوندے، تے رات دے ٹائم ذکر شبیر اچ اتنے مطمئن ہو ادا اجر مالک دے منے، امر کرو تا اترائے مہینے بڑے کمال مہینے، رجب پھر شبان پھر رمضان، اور ونڈ بھی رسول خود کر چھوڑیے کہ دنیا والو بارہ مہینہ چوں انہاں مہینہ دی ونڈ ویکھ لو کہ رجب علی دے، یار دیکھو نیاز حسین دو ترائے بندہ دی چہرے دی کیفیت وہ میں نے تھوڑا ڈسٹرب کر رہی ہے، انہوں نے چھوٹی ہے اگر وہ آرام کرنا چاہتے ہیں تو تشریف لے ونجر، بارہ منٹ آکھو چودہ آکھو وہ میں نے وارے چھے، لیکن کئی بندے دے چہرے دی غفلت وہ میں نے وارے چھے نہیں، سماعت اونچیا رکھو جتنا آکھو ڈپٹی اتنی کافی ہے، لیکن ذرا وصولی والا انداز بڑھاؤ، رجب علی دا شبان فرمیندر میں نبی دا، رمضان اس جلی دا نبی میسج دے چھوڑا ہے، اللہ تک پہنچنو بھی تا پہلے علی تک پہنچ، ہن مزہ آئے، میں علی تک پہنچ کے میں نبی تک پہنچ سے اور نبی تک پہنچ کے پھر علی تک، سادات مومنین میرا دل چاہتا ہے میں حضور دے سامنے اس نبی جڑے مہینے نو نبی اپنا مہینہ ہے، اور بات القبات ویکھو رجب المرجب شعبان المعظم اور رمضان المبارک، اچھا بھائی رجب معظم کیوں ہے، بھائی معظم شعبان معظم کیوں ہے، بابا او مہینہ معظم کیوں نہ ہوئے جدی ابتدائی علی دی بیٹی تو ہوئے، میرا دل چاہتا ہے عزیز محترم میں شعبان دے کچھ موضوعات جڑے تھوڑے پڑے گئے او ایک دو میں پیش کر دینا، صلوات سارے پڑھو میں ایک موضوع پیش کر دینا، مندر سونے شعبان دی پہلی تاریخ ہے، ایک حسین منظر بنے جس تمہیں اج دی فضائل دی نوکری جڑی قصیدے دی نوکری ہوندی ہے او میں اس لفظ تو شروع کر رہا، میں پیادہ ید اللہ ہاتھوں، کیڑے ہاتھ شیعہ رہو سنی ہو سنی رہو، لیکن اپنے مالک دی پہچان پر رکھو کہ گھر کتنا اونچا ہے یہ گھر کتنا عظیم ہے، میرے شیعہ سنی بھائیو میں سطر شروع کی تھی، ید اللہ ہاتھوں پہ دختر اٹھا کر، ید اللہ ہاتھوں پہ دختر اٹھا کر، ید اللہ ہاتھوں پہ
تری اٹھا کر یہ دلدار ہاتھ پہ دکھ تری اٹھا کر علی کہہ رہے کہ خیر النساء دی خیر ہوے میں تے دعا ہی دے سکدا کہ رات دا ٹائم کجا کہ شیعہ سنی اچ بیداری کجا میں بسم اللہ کراں نصر بسر نہیں بس ایویں میرے نال ٹر دے آو وقت بچدا وے ید اللہ ہی ہا پہ دکھ تری اٹھا کے ید اللہ ہی ہاتھ پہ دکھ تری اٹھا کے علی کہہ رہے دو جہاں سنا میں علی دین دو جہاں مگر میری زینت میری عالیہ کیا بات ہے زندگی دراز ہوگی جنہ لفظ علی تے علیہ دا ونڈ دا لطف چاہے انہوں دا میں بہت ممنون ہاں علی پہ آدن میری زینت میری علیہ ہے بادشاہ نے جڑی بات اپنی بیٹی نو ہتھے تے بلند کر کے جڑی بات ہن کیتی نصر دی میں لوڑ نہیں سمجھدا چونکہ اتنے تساں ذہنی طور تے لفظاں دے نال ہم سفر ہو شیر ملازا بات کرنا لا علی اومل موضوع علی دی بیٹی ہو بے تے میں حضور دے سامنے میں کیویں پیش کراں بادشاہ پیا دل یہی ہے دو عالم کہ مالک کی بیٹی یہی ہے دو عالم کہ مالک کی بیٹی یہی ہے دو عالم خوبصورت تعارف ہے کہ مالک کی بیٹی یہ نہج البلاغا کے خالق کی بیٹی علی دے نوکراں دی خیر ہو گئی ایڈے مشکل موضوع تے ایڈی سونی داد بادشاہ پہ دل یہی ہے دو عالم کہ مالک کی بیٹی یہی دو عالم کہ مالک کی بیٹی یہ نہج البلاغا کے خالق کی بیٹی سنو گے بلا اور کیا کیا فضیلت سنو گے بلا اور کیا کیا فضیلت او سنو گے بلا اور کیا کیا فضیلت اسی کی رضائی حجاب خدا ہے الحمدللہ بات ایک جملہ فرمیونے کہ اے ہے تا بیٹی پر دین دے امور اچ دین دے معاملات اچ اے بیٹا تو ود ویسی بھائی غور فرمے سو تطہیر والے ادھر ہیں یا علی بیٹی ہو کے تے بیٹا تو ود ویسی علی ادھر میرے سے نہ کہ کیویں ود ویسی جڑے ادب دی ذاکری اور اردو شاعری نال شغف رکھ دیو علی بادشاہ دلیل دے طور تے
جڑا جملہ آکھا جو ہے بیٹی تے پتر تو فتسی تے سارا حیرت دا اظہار کیتا علی جواب رکھے پیا دل میرے پاک لے دے میں خطبے سنا کے میرے پاک لے دے میں خطبے سنا بھائی توجہ میرے پاک لے دے میں خطبے سنا کے لوٹے گی دشمن کی نسلیں مٹا کے بھائی پوری نظم چوں تھوڑے واسطے تھوڑا جہا ہوں امتحان ہے لفظ مشکل تھا مناسب نہیں جو مجمع اتنا معرفت والا ہے تھوڑا باریک بینی دی لوڑ ہے تھوڑے کو ٹائم تھوڑا ہو سی علی بادشاہ دے اس جملے چ جتنا جلدی اپروچ کرے سو اتنا دعا تے دعا میرے تک پہنچا سی بادشاہ پیا دن میرے پاک لے دے میں خطبے سنا کے میرے پاک لے دے کافر دیف تے توجہ سنا کے لوٹے کی دوشی من کی نسل مٹا کے گما سب کریں گے لہجے میں اس کے گما لہجے میں اس کے آریا تے لہجے لہجے میں اس کے علی ہے یا خود تے میریا بولتا چیر پڑھ لیے نہیں وہ تو پڑھ چھوڑا ایک ہور میرا اندر مینو اندر دل میرا خود آ کر یہ نظم شبان کی زینت بنی ہے رات دے قدرتی جشن تو چکے ہوں رات دن اج تین اتفاق ٹائم لمبا ہو گیا دسا تو فرمائی بھائی اج بڑا مختصر جہاں پروگرام ہے بڑی جلدی جلدی اسے کلوز کرے سو لیکن ہو جاتا ہے جتنا ہی بندہ جلدی کرے جشن تب ہوں جو پوری پوری رات دن یہ نظم میں رات دے 11 بجے پڑھی 12 بجے 1-2 بجے پڑھی تو بڑا لطف ہے تھاری میارے معرفت نو سلام کر دے یہ خطبہ اگر امر کرو تو میں تھوڑا حسن دے جانی شہزادہ قاسم دا خطبہ سناواں نو لکھ دی آنکھ چپا کے بادشاہ نے اپنا تعارف کیا اسی کون ہے علوی صاحب جی میں فرما رہے ہیں کہ ملکہ دا عظیم ہے ممبر ہے تا سوزی ذاکر ہوئے کوئی خطیب ہوئے لیکن بات ایسی ہوئے جڑی بندے نال لے کے جاون دلتے نقش ہوئے دلتے پہنچا وڑا لی ذاکری اپنی پرانی ذاکری تو لے کے اٹھتے ہی کوشش کیتی ہے ملکہ دے پرانے نوکر ہیں خطبہ شہزادے قاسم دا 9 لاکھ دیا کے چک پا کے بادشاہ بات کر رہی ہے فرمے دن اصا مجبور نہیں یا دن پھر کی ہو مجبور دے اپوزٹ جڑا فساد و بلاغت دے بادشاہ جڑا لفظ استعمال کیتا ہے مامور کیا مجبور نہیں مامور کیا امر پہ ہم کوئی خدا نے مامور کیا امر پہ ہم کوئی خدا نے مامور کیا امر پہ ہم کوئی خدا نے مامور کیا امر پہ ایسی رمضان دے موڑ ہیں اس نظم وچ جو جڑے دو ترائے بندے ہیں چپ کرے دے میں دے ہو نا
میں ویدا کہ تو کتنے تک اپنے آپ سے ضبط کر دے. مامور کیا میں پہ ہم کوئی خدا نے, مامور کیا میرے پہ ہم کوئی خدا نے, مامور کیا میرے پہ ہم کوئی خدا نے. اس دشت میں ہم آئے ہیں توحید بچانے. بس اس نظم نو میں دل دیاں کھڑکیاں کھول کے سندا ہاں کہ دیکھیں بچ معرفت دے کتنے پروازر. شہزادہ دے تھانوں پتہ ہے جو کہندے مقابلے چ آ گئے ہو اپنے لیڈر دو اور اپنے چچا جان دو جناب امام حسین دو اشارہ کر کے کھڑے آ دے کہ ہو یزیدیو پتہ ہی وے جو کہندے مقابلے چ اکٹھ کر آئے ہو یادر کون ہے کچھ تو جان دے تے باقی تو چرسا. بادشاہ امام حسین دو اشارہ کر کے شہزادہ پاک پہ یادر ایمان کی تصویر سے لڑنے چلے آئے. اے ہاتھ داد بستے نہیں بتائی منت علی داد کدی میں وصول کی تھی تینا روب دا حسنی توجہ دا لیول بدھا چا شہزادے رسے جو کہیں دے مقابل. اچھا چلو اور اگے میں سطر تے کتے رکا نہیں ایک نکتہ ذہن سے رکھا ہے شہزادے آکے تو سا نہ ہو ہا اے بھی میں نو پتا ہے جو تو سا کیوں آئے ہو نہ ہو ہا تو سا نہ دے یا میں تھوڑوں انجھے سمجھا ماں تو سی نیسی آنا کیوں آئے ہو حیرانوں کیا دیر کے مطلب کیوں آئے ہیں شہزادہ پہ یاد ہے ایمان کی تصویر سے لڑنے چلے آئے ایمان کی تصویر سے لڑنے چلے آئے اسلام کی توقیر سے لڑنے چلے آئے اسلام کی توقیر سے لڑنے چلے آئے قرآن کی تفسیر سے لڑنے چلے آئے قرآن کی تفسیر سے لڑنے چلے آئے تم حضرت شبیر سے لڑنے چلے آئے ناپاک حرارت کی ہوا لائی ہے تم کو میدان میں ماؤں کی خطا لائی ہے تم کو شہزادے واضح کر چھوڑا ہے کہ چنگیاں ماواں دے پتر ساڈے مقابلے چ نہیں آندے. شہزادے آکھے میں حجت تمام کر چھوڑی ہے کہ معاشر دے دن تساں اے نہ آکھو جو سانوں تاں پتہ ہی نہیں یزید سنبھلن دا موقع ہی نہیں دتا اساں لڑ پئے. مہربانی بھائی زندگیوں نے گل تو تو علوی صاحب علی سچی ہے کہ بعض بندے جڑے ہیں نہیں مارا بنو لمیا پا تے بلیں دے انہوں کو معذرت خواہ او چلو حبیب خدا ایک ایٹم بچھے اللہ کی تے فرمائش ہو دیتھائی پئیے انہوں دا بھی روح راضی ہو ویسی لیکن جڑے معرفتی کے منظر تھے ہو آؤ اس اتنے سیڈ دے علاقے چھے خورم بھائی اے توجہ رات اس ٹائم اے داد اے معرفت اے میرے واسطے کمال ہے میری توقع تو چوکھی ہے لیکن شیر میرا پسندیدہ ترین سال دا انعام یافتہ شیر ہے تلوار چمکنی شروع ہوئی ہے حجت تمام شہزادہ کے میں گھر چھوڑیے اگر اُتھے بعد بھی تساں باز نو پہ آندے تو آؤ جاؤ لڑ لو تلوار چمکتی رہی جڑے کتے آندے نا کہ ایک قطرہ پانی دا لے کے بکھاؤ شہزادے کم کیڑا کیتا ہے بھائی توجہ الکما دا کنارا صاف ہویا ہے تے اے دریا دا بھی کوئی اے نا علاقہ ہے راوی دا علاقہ ہے آؤ او دریا دے کنارا تے بسن والے لوگو دریا دے کنارے دی زمین او پرنم زمین ہوندی ہے وجد یزیدیاں دا بھجن دا لطف چاہ کے انہاں دے کمبن دا لطف چاہ کے
اپنا نیزا دریا دی گلی مٹی چ گاڑ کے بھجنوں ویکھ کے پیا دن دریا میرے کھبدے میں ہے دریا پہ کھڑا ہوں. بسم اللہ سلامت رہو. شہزادے پاک دے اس خطبے دے اینڈ تک ہن میرے نال رہو ضرور. اگر تانو ایک ایک لفظ شہزادے دا جلال نظر آوے شہری دا مزہ ہے کہ گل سفر دی ہوے تا انداز لفظ دا بھی انج ہوے جلال دی ہوے تا لفظ بھی انج جلالی ہون. بادشاہ پیا دن اچھا چاند تنقیدی بندے آ دن دریا تو کیوں ویندے تے چاچے تو کیوں ویندے پیاس لگی ہے تاں دریا تو ویندے مدد دی لوڑ ہے تاں چاچے تو ویندے انہاں دے اعتراض ہو رہے. شہزادے دا جواب ہو رہے آدھے تھانو تمیز ہی نہیں تھانو پتہ ہی نہیں جو میں دریا تو بے کے چاچے دو کیوں ویدا. ایک گل سن چا اس نظم دا مقصد پورا ہے دریا میرے کب دے میں ہے دریا پہ کھڑا ہوں دریا میرے کب دے میں ہے دریا پہ کھڑا ہوں میدان شجاعت میں زمانے سے جدا ہوں میدان شجاعت میں زمانے سے جدا ہوں پانی کی تمنا نہیں پابند وفا ہوں پانی کی تمنا نہیں پابند وفا ہوں یہ سوچ کے آقا کی طرف دیکھ رہا ہوں مل جائے مجھے حکم دو ایک بار چچا سے لے جاؤں میں تلوار پہ دریا کو اٹھا کے. ستر دا وزن کرے دارا میں پاند چوی جوانی نصیب ہوئی تو سارے جیو نوکر جناب نوکر علم والے دا شاگرد کھڑا دے دریا میرے قبضے میں دریا پہ کھڑا ہوں دریا میرے قبضے میں دریا پہ کھڑا ہوں میدان شجاعت میں زمانے سے جدا ہوں پانی کی تمنا نہیں پابند وفا ہوں پانی کی تمنا نہیں پابند وفا ہوں یہ سوچ کے آقا کی طرف دیکھ رہا کیا سوچ کے مل جائے مجھے حکم دے ایک بار چچا سے لے جاؤں میں تلوار پہ دریا کو اٹھا کے. آمین آمین. مالک تھانو ہی سلامت رکھے مالک کسے نو خالی دامن ٹورو ہی نہ اس سونے دربار چ. بسم اللہ کراں جو میرے ذاتی ارادہ ہی وہ نظم پوری ہو گئی ہیں پر حکم دی تعمیل کرنی ہے تے او پیر شفقت محسن کاظمی راہ دے انہاں کے انشاءاللہ خیر چنگی ہوے. ہن اے خیال کریا ہے بھائی تہاڈی فرمائش وچ جڑے لیول تے کم پہنچ چکا ہے تو ہن فرمائش وچ تھوڑا ہمت کریا ہے بلکہ تے ذکر سننا ہے ویسے تاں صلوات محبت نال پڑھو میں پیش کر دیاں. حبیبے سدا بہار کلام بزرگاں دے لکھے ہوئے وہ چل رہے ہیں میری ذاکری دی پہچان بڑھ چکے. حبیب دوست محبوب بابا ایک کال ملی ہے کال آج تک کال بچے بھی ملا لینے اس دور اچ کال ملی ہے جنہاں نہ موبائل آئی نہ کوئی سائنس دی باقی ایجادات ہن اس کال دا احوال میں پورے ملک وچ تھوں پتہ ہے وہ پڑھ رہا تے فرمائشاں ہوندیاں جا رہی ہیں جنہاں دی ذاکری شروع کیتی ہے 35-36 سال دی ایک قصیدہ ہی نال وہ چل رہا ہے تے کال کہہ ملائی ہے کال وصول کہہ کیتی ہے
حبیبِ خدا نے علی مرتضی کو ہے خیبر بلایا سویرے سویرے سبحان اللہ کیا کہنے سویرے سویرے واہ یا علی تے واہ یا نبی فر ذکر دی پاور کہ ٹائم اندھیرے اندھیرے تے قصیدہ سویرے سویرے ہن بھائی موڈ بڑھاؤ تو میں خیبر دی ویڈیو دکھاواں تشریح دے بغیر چونکہ وقت ایسا ہو چکا ہے ایک تو کڑیاں ڈٹیاں میں تا سمجھا جو بات او جڑی اگلا پچھلا سال رسیندے رہو کہ میں کہ مینوں وقت بھاوے علوی صاحب اور مینوں بھی کمرے پڑھنا پوے تا اللہ کیتے اس تو بچ گئے آئے تے مالکا نے میرے دل دی سن لئی کہ بانی دی سال دی محنت ہوندی ہے میں اتھے بہ کے ولا اے دل وچ میں آکھے مالک ایویں تھوڑی دیر اگر بارش آونی بھی ہے نا تو تھوڑی دیر اس نوں روک دیو اللہ کیتے رک گئی سر چاؤ علی خیبر وچ پہنچے نبی ٹرنا شروع کیتا ویڈیو اسے ویکھنی ہے نا جڑا مکمل بیدار ہے میں چہرے پڑھ رہا ہوں نبی ٹرے علی آکھے حضور نہ ٹرو میں توڑ پہ آنا نبی رفتار بدھا کے اپنے ٹرن دی وجہ رسا کے وجھلا تے دیدہ جما کے نبی آدن ٹھہر جا بڑے راز نبی کھولے علی تھائی زین تے ٹھہر علی وجہ پوچھی نبی راز کھولے ٹھہر جا اترنا نہیں ہے خدا لم یزل کا پیام آ گیا ہے رکابے پکڑ کر رکابے پکڑ کر یہ دیکھے زمانہ امام آ گیا ہے نبی نے علی کو گلے جب لگایا بڑا لطف آیا سوے سوے سویرے کیا بات ہے بھائی رنگ دا کالا ذات دا حبشی پہلا شیر سرداراں دا شیر آئی ہن ایک نوکر دا شیر ہے نوکر کیڑا رنگ دا کالا ذات دا حبشی زبان وچ لکنت نیت تیری بلند رسول دی بیٹی چاچے بغیر سنے دی نہیں ویلا بھی رات دا تے شیر بھی رات دا رات لمبی ہو گئی اپروچ دی گل ہے نا معاشرے وچ بندے آدے ایکو جے ایکو جے نا بابا ایکو جے نہیں ہوندے کہندی اپروچ سپاہی تک اوکھی ہوندی ہے او سپاہی نال گل کردے اترائے دفعہ وچوں رکدا ہے تے کوئی دھڑلے نال ڈائریکٹ ڈی آئی جی نال گل بیان کردا ہوندے کہ جویں او ماتا اے تھے یعنی اپروچ دا فرق آ گیا نا میں اکے جملے چ شیر دی وڈی تشریح اکے جملے چ سمندر بند پہ کرنا کوزے چ اپروچ دی گل ویکھو اللہ راضیاں نے بلال نو اذان تو روکیا بلال دوڑ کے سورج روک دے اوئے اوئے جنہ روک آئی او پریشان ہو گئے انہ معافی منگیا کریم بندہ نوکر آئی زید رس کی تھی معاف کی تس اسے چچری زبان دار بلال اکھے اللہ اکبر
اکبر دی رہ مکی جویں نظام کائنات ٹھہر چکا آئی انو چسرے آکھے اللہ اکبر ایک اور آواز گونجی ہے چلو اے ستارو دو ترے بندے تھک گئے نہیں انہاں دی ذمہ داری میری نہیں بھی چلو اے ستارو حکم مل گیا ہے کسی نے پکارا ہے اللہ اکبر دو چشمے زدل میں فجر کا ستارہ او اللہ اکبر علی کے دیوانے نظام فلک کو بدل کر دکھایا سویرے اسی علی دیاں دھیاں لٹیاں گئیاں کہ اندر لگا کچھ نہیں انہاں دا بچیا کچھ نہیں ایک بڑے خیرات والے بینڈ دا حکم مانیاں دی طرفوں بھائی خرم دی طرفوں ہر دور وچ میں ہر دی ذاکری دا اپنا ایک انداز ہے حضرت صاحب دا مصاحب تھانوں پتہ ہے میں کچھ وین پڑے ہر دور وچ جڑا وین اس سال بہت زیادہ ملک وچ خیراتاں ملیاں اس وین دا آغاز میں بابے صابر شاہ بیل والے مرحوم مغفور انہاں دے ایک لفظ نال میں اس وین دا رب پورے ملک وچ پڑھا ہے او پڑھدے ہیں ضرباں مکیاں تے لٹ پے گئی کوئی مفصل نہیں کوئی تفصیل نہیں دعا سپنن ضرب مکیاں لٹ پہ گئے اور اس لٹ دے وچ کوئی فقط زر دولت لٹی ہے زیور سونا چاندی نہ بابا اگر فقط زر دولت لٹیندی ادھی رات دے ٹائم پردادار بچے اس ٹائم اساں ان ماتم کر رہے ہوں دے ممبر پاک دی قسم اس لٹ دے بعد حالات اتنے تبدیل ہوئے جو شمر دے ہک ہتھ وچ غریب دا کٹیا ہویا سر ہے اگر کہیں جوان دے جگر تے ضرب نہ لگے تو جملہ اگلا بھی میں آگ چھوڑا بسم اللہ تیرا ماتم قبول ہوے ہک ہتھ وچ مظلوم دا سر اور میری ماما بہن دیاں دوجے ہاتھ وچ اسے غریب دی بھین دی چادر رومن واسطے تو یہ گل ہی کافی آئی لیکن جنہاں دی ہے نہیں نکل سکی ادھے اپنے فوجی آدھے نوے ظالما جرا دوویں کام کر لینی تو ہن فوج نو آرام کرن دے اپنے خیمے تے ادن ادھے کنٹور پہ ہے کیا بات ہے سارے پہنچن دی شمر چونکہ جرنیل آئی انہاں فوجی نو جھڑک دے کے چپ کرایا سی آدھے تھوانو پتہ ہی نہیں اجا کچھ ظلم ہور باقی ہے میرے نال آؤ تو سہی جنہاں دی بے وس ہے نکلی ہے عزت عرشی سنی بھائیو یقین کرائے انہیں بزرگ ذاکرہ تو سنے کہ فوجی پیچھے ٹر دیا دین شمر ٹر دان دے لاشا تو ہور بھی بہو پیان لیکن اے اس لاش تے آیا ہے جہاں دے بازو کوئی نہیں اور معاف کرائے اس کام کیڑا کیتا ہے سر نو زمین تے رکھا سی
امام مظلوم دا سر، میرے سخی شبیر دا سر، او میرے سنی براواو، اے محمد دے نواسے دا سر، شمر نے زمین تے رکھا ہے تے محمد دی نواسی دی چادر اس جلالیاں والے دے سینے تے رکھ کے آدھے اکھاں کھول اسے دا نوکر سروے دا میں. یار مسیب کوئی پتھر تیر دا نا، کوئی روپ تھا اس دا نا، جولی پھیلا میں حکم علا بیڑ اُدھے قریب آما. اس وقت میں کیڑیاں کوئی زاکریاں وکھامڑیاں، خیرات دا ٹائم ہے اور معجزہ ہے تیرا اس ٹائم اس انداز دا بیڑ کر کرومنا. اکثر مشاہدہ ہو سیا جو گھر وچ میت بھی پیا ہوندا ہے اس ٹائم رومن والی اکھیں او نہیں رو سکدیاں، وین کرن والے لوگ رشتہ دار وین بس ہو گئے، یہ او ٹائم میں کھڑا پڑدا. لیکن میرا شبیر تو کتنا عبرت دا کٹھا ہے کہ تیرے رومن دا ٹائم ہی کوئی نہیں. سلامت رہے اور بخت ہونی کہ مالکہ دا اتنا ذاکر ہو کے ملک دا اس ٹائم مکانی بنا بیٹھے ہیں. میں بھی مکانی ہوں مسائب، میں بھی مکانی ہوں. سادات مومنین اے ترتیب میں دوبارہ دورا کے بین پڑھنا، ضربہ مکیاں لوٹ پہ گئی، لوٹ مکی شمر دے تانے کھا گئے اور ہائے کر کے رومن والے بیٹھے کھلوتے. شیعہ سنی وین اس ویلے دے جنا بھیڑی بھراواں دی لاشاں تے آئیاں، بھیڑ امیر دی ہوے بھیڑ غریب دی ہوے، کچھ کم اچ شریعت جلدی آ دی ہے. مثلا کوئی مر ونجے تے بھائی خور غسل جلدی، کفن جلدی، جنازہ اپنے ٹائم تے. غریب تو غریب دا جنازہ پیو ہے نا، تے اچانک میت دے وارث چو کوئی مولوی صاحب دے قریب آ کے آکھے اساں تیری ساری منیاں غسل جلدی کفن جلدی جنازہ اپنے ٹائم تے پڑا چھوڑا سے. لیکن ہن ایک مجبوری بن گئی ہے، غریب دی ایک بھیڑ پہنچن والی ہے. اوتھے شریعت بھی چپ کر ویندی ہے، مولوی صاحب بھی آدھے ٹھیک ہے اساں دفن اجا نہیں کردے. مولوی صاحب اعلان کر دے کہ لوگ آؤ وارثاں دی مجبوری ہے، تھوڑی مہربانی جنہ جنازے شرکت کیتی ہے جنہ کھلونا کھلوو جنہ جلدی ہٹ جاؤ اجا دفن نو تھوڑی دیر ہے جو جب تک غریب دی بھیڑ چہرہ نہ ویکھے اساں دفن نہیں کرنا. بس میں اور کے پڑھا او کریے ماتم جنا بھیڑ آدھی ہے بندے رستہ رہندے نے بھیڑ رج کے منہ بھی ویدی ہے بہنی کردی ہے. سوال میں حقیر فقیر دا شیعہ تے بھی تے خصوصا سنیہ تے ہک ہے، جنا بھیڑ غریب تو غریب دی بھیڑ جنا رج کے منہ ویکھ کے تے وین کر لوے ہک گل دا سوچا او دے بعد میں بیٹھ چپڑا کہ جنا رج کے رو لوے او میری ماما بھیڑا دیا او دے بعد کوئی بزرگ او دے سر تے پیار دا ہاتھ رکھ کے اٹھیں دے یا تازیانے مار کے اٹھیں دے. جنہ دے وین بلند اس ٹائم نہیں ہو سکے آؤ جواب میں دینا کہ کائنات چھک دینے میرا دلاج تو گزرنا شروع کی تس علمہ والے سوچا ہے اے جو کہہ دی چپ پہ چپ کر کے شام پوریاں میں نہیں غازی تو خود بول پو علمہ والا بولا تو ہے لیکن کہے نال بولے او وین کر کے رونا لیو میرے بچوں میرے جوانوں میرے بزرگوں کہے وڈی مستور نال نہیں بولا غازی اون دے نال بولے جن دے کنا چو رت جاری پھیلا لوے جولی پھیلا لوے کو میری زاکری واسطے رو بنائی. اچھا بات سوال پیدا ہوتا ہے جو معصومہ نال بولے تے تو سوچو یار اے علمہ والا مرن دے بعد ہی ایک کیڑا وڈا وفادار ہے
بولا جو ہے معصوم سکینہ نال تے گل کیڑی کیتی اس رو رو کے پیا دے میں کو معاف کرے مخدوم دیدی تڑے مان بتا نہیں سنگیا میں پانی پہنچا نہیں سنگیا میں کو معاف کرے امیر ہے او بندہ امیر ہے ہن مینوں یقین ہے او بندہ امیر ہے جیندہ کلیجہ نہیں اللہ بادشاہ سنی دی ہے بھی نہیں اگر سنیے تا بھی سر جا چلو ماتم نہ کر لیکن سینو خیرات تا آسوں دا پرست دے رو رو کے پیا دے میں کو معاف کرے مخدوم دیدی تواڈے مان بدا دی سنگیا میں پانی پہنچا نہیں سنگیا میں کو معاف کرے مخدوم دیدی تواڈے مان ایک اشارہ میں کرنا ہے اے مجمع سمجھے نہیں سنگیا جڑا لٹ پئی ہے قیام دے وچ لٹ دور نہ بھلا نہیں سنگیا مجبور ہم آ نہیں سنگیا کر لے ماتم کر لے ماتم میں بسم اللہ کراں او ہلکے دے ماتمیو خصوصاً میرے جوان بچیو جڑے ہلکے دے ماتمیو سلامت رہو او جڑا لوٹ پئی ہے قیام دے وچ لٹ دور نہ بھلا نہیں سنگیا مجبور ہم آ نہیں سنگیا جڑا لوٹ پئی ہے کیا بات ہے سلامت رہو بھائی اے کوئی وکھری تیرے تے عطا ہے اے خلوص بانیاں دا اور عقیدتن تھواریاں میری سینے کوئی ہو سکتا ہے میرے بازو بھی ہو منا تے تیرے دور پہلان دے ہو منا تے میں پہنچا نہا جڑا ملکچ میں بیٹھ زیادہ پڑھا ہے چلو آکس ہو تو ہو بھی پڑھ دے ساں لیکن جڑا نہیں پڑھا یا تھوڑا پڑھا ہے اگر اس رنگ جڑ گئے ہو پہلی گل حسرت کی تھی اس مسوم نال بتا دے سجاد لال ہن میری آلیا سین کتھے آوازاں دے کیوں چاچا آوازاں دے ہک میں معافی اپنے پیر دی بچڑی کول منگیے اگلی گل میں اپنے پیر دی آتی بھائیوال جڑی میرے آسرے تے وتر ٹری سمجھ گئے ہو نا جناب سجاد ادھر پھپھی آلیا ذرا قریب آؤ پھر آ کوئی گل کر دے انہوں آلیا سامنے آئے عباس دی لاش کئی گز بلند ہوئی ہے تے آدے میں کو بچ دعا منگیے سا یا ایک منٹ اگلا پڑھو چا بولو ہمت ہے جگر گوارا کر دے تو پڑھا چا بسم اللہ ماتمیو اچھا بابا ہن جڑا وین زیادہ پڑھے جس تے سین بو وڈی وڈی خیرات رتی ہیں جڑا لوٹے سجن کٹھے ہون نا کہ مقام تے لوٹے سجن دکھی سجن جڑا ملن نا اپنے اپنے دکھ سنے تے دو مجبوریاں غازی دیاں سن کے مستوراں دی کیا بات ہے بھائی مستوراں دی تے ہمت نہ پئی پوچھو سید کا جواب ہی دیتا ہے ہاں میرے چوتھے امام آدھے چاچا اپنی مجبوریاں سنائی یعنی ہن ساریاں بھی تو سن آواز دلال جلدی سنا رو رو کے پیا تیرے ساکو سماج کے معاف کرائے تو کفن پوا نہیں سنگیا تری کپار بنا نہیں سنگیا ہائے حسین بارے لہا
میری سین اس اوکے ٹائم تے انہاں دے ماتم انہاں دے کلاٹ قبول کریں چلو بھائی ایک دفعہ پڑھ دے ہاتھ نہ چھوڑ میں نیاز مندا رو رو کے پیا تے ساکو انج سماج کے معاف کرائے تھکو کفن پوا نہیں چنگیا کر کبار بنا نہیں چنگیا ہائے میں کو قیدی سماج کے بارے لہا ذکر قبول فرما بانیان دی محنت قبول فرما حاضرین دی حاضریاں قبول فرما پڑھن والوں دی پڑھائیاں قبول فرما میں حکیم دی ڈپٹی قبول فرما میرا مالک ذکر پاک دا واسطے عظیم دربار چ کوئی خالی نہ جاوے جو دعاواں دل چ موجود ہیں یا جو ذمے لگی ہیں میرا مالک او دعاواں منظور تے قبول فرما سید سجاد دی دکھ دے سکا بیمار مومنین نو شفا عطا فرما بچیاں دے مستقبل روشن فرما نوجواناں نو صاحب روزگار فرما رزق اس برکت عطا فرما میرے مالک خالق اچھا مومن اچھا انسان اچھا عزدار بنن دی توفیق عطا فرما میرا مالک خالق واسطے ذکر پاک دا تمام دعاواں قبول فرما بالخصوص ساڈی وڈی دعا سارے پردے والے وارث دا جلد ظہور مرحومین دے درجات بلند ہون اور خصوصا بنیان دے مرحومین نو ذکر دا ثواب پہنچے ایک دفعہ لام ترے دفعہ کرسی پڑھ کے تمام اپنے اپنے مرحومین بھی اور بانیان دے مرحومین بھی شہداء ملت جعفریہ بھی لوارث مرحوم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اذن صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ قل هو الله احد اللہ الصمد قل هو الله احد اللہ الصمد قل هو الله احد اللہ الصمد صلی اللہ علیہ محمد